پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇڭا ئەمەللەرنىڭكى قوبۇل بولۇشى نىيەتلەرگە باغلىق دەپ. نىيەت بىلەن ئىخلاس ئىككىسى ئەمدى بىرسى بىرسىنى شۇنداق بىر قېرىنداشچە ئەمدى. ئىخلاس قىلغان ۋاقتىدىمۇ، مەسىلەن، ئۇ ئاللا تائالاغا، ئاساسلىقى ئاللا تائالاغا مۇنداق باشقا بىر پايدىمۇ كۆرەي دېسەڭ بولمايدۇ دېمەكچى ئەمدى ئۇ يەردە. بۇنىڭكى نۇرغۇن بىر نېمە مىساللىرى بار. ئۆلىمالار دەيدۇ، مەسىلەن، ئاشكارا قىلغان ئەمىلىڭ بىلەن مەخپىي قىلغان ئەمىلىڭنىڭ ئوتتۇرىسىدا ئوخشاش، سەن ئوخشاش بولساڭ، شۇنداق، مەسىلەن، ئۆيدە ئوقۇساڭ، ھېلىقى نامازنى ئوقۇساڭ، ھېلىقى توخۇ دانچە ئوقۇغاندەك تېز-تېز ئوقۇۋېتىپ، جامائەت بىلەن ئوقۇغان مالا ئەيىبلىمىسۇن يەنە ئەمدى دەپ، ئاستا ئوقۇغىنىڭ رەسمىي رىيا، مەسىلەن، ئەمدى. شۇنىڭغا ئوخشاش ھېلىقى بېكىم سېنى ماختىسۇن يا سۆكسۇن، سېنىڭكى قىلغان ئىشىڭدا ھېچقانداق ئۆزگىرىش بولمىسا، سەن بىر ياخشى بىر دىنىي ئىشلارنى قىلدىڭ، مەسىلەن، قىلغان بولساڭ، بېكىم ماختىغان بولسا، ئۇنىڭغا خوش بولاپ كېتىپ، سۆككەن بولسا، بېكىم سۆكسە، بېكىمنى ئاھانەت قىلسا، مۇنداق قىلسا، ئۇنى ناھايىتى روھىڭ چۈشۈپ كېتىپ، مۇنداق قىلسا، خۇددى ئىنسانلار ئۈچۈن قىلغاندەكلا بولۇپتۇ ئەمدى. ئاللا ئۈچۈن قىلغان ئادەم دېگەن، ئۇ ئىنسانلار نېمە دېسە، پەرۋايىم پەلەك دەيدۇ. پەرۋايىم پەلەك. نېمە دېسە دېسۇن، ئاللا ئۈچۈن قىلدىم دەيدۇ، شۇنداق ئەمدى. ئەمدى مۇشۇ نېمە، خەندەك ئۇرۇشىنى بىلىسىلەر ھەممىڭلار، شۇنداقمۇ؟ خەندەك ئۇرۇشىدا ئاشۇ كاپىرلار، غەتىپان قەبىلىلىرى، ئەرەب قەبىلىلىرى، مۇشرىكلار ھەممىسى بىرلىشىپ، مۇشۇ مەدىنىدىكى ئىسلام دۆلىتىنى پەقەت يوق قىلىۋېتىش ئۈچۈن سىرتتىن كېلىپ ئايداق قىلغاندا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابىلىرى بىلەن ئاشۇ ئۇزۇنلۇقى 5.5 كىلومېتىرلىق يەرگە خەندەك كولىغان. 5.5 كىلومېتىرنى بىلەمسىلەر؟ مۇشۇ يەر نەگىچە باردى؟ ئاشۇ يەرنى كولىدى. كولىغاندا مۇنداق بىر ئورا ئەمەس ئۇ. 9 مېتىر. 9 مېتىر دېگەندە تۆت دانە، بەش دانە ماشىنا راھەت ماڭالايدىغان يول. ئاشۇنداق كولىدى ئاشۇ يەرنىچە. قورسىقى ئاچ شۇنداق. ناھايىتى كەمبەغەل شۇنداق كولىدى-دە، دۈشمەن ئەتراپ ئۆتەپ كەتمىسۇن دەپ. شۇ چاغدا كىچىككىنە بىر يەرگە يول چىقىپ قېپتىكەن، مۇشرىكلەردىن كېلىپ بىرسى، «ھەي مۇسۇلمانلار، كېلىڭلار، يامان بولساڭلار چىقىڭلار، خەندەكنىڭ ئىچىدە تۇرۇۋالماي، سىلەر بايلىقى، بىزدىن شېھىت بولغانلار جەننەتكە كىرىدۇ دەيتتىڭلار، جەننەتكە كىرىدىغان ئىش بولسا چىقىڭلار بىزنىڭ ئالدىمىزدا» دەپ، ئاينى پوچىل قىلغان تۇرغاندىكىن، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ئالدىغا چىقىپتۇ ئۇنىڭ بىلەن. ئېتىشىدۇ، بۇ نېمە قىلىشىدۇ، ئاشۇ ئىككىسى ئاتنىڭ تۆپىسىدە، مۇنداق ئات نېمە قىلىشقاندىن كېيىن يەر توپىلاق بولغاندىن كېيىن، توپا بوغۇناقنىڭ ئىچىدە قالدى. بوغۇناق توپىنىڭ ئىچىدە قالدى-دە. يەنە ئېتىشىدۇ، نېمە قىلىش، ئاينداق قىلىپ بىرسى-بىرسىنى يېڭىشەلمەي تۇرغان ۋاقتىدا، مۇشرىكنىڭ ئۆزى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ يۈزىگە بىرنى تۈكۈردى-دە. تۈكۈرگەندىن كېيىن بۇ قاتتىق ئاچچىقى كېلىپ، ئاچچىقى كەلگەن ئادەم ئانىڭ بىلەن ئۇرۇشماي، قاتتىق ئاچچىقى بوغۇناقنىڭ سىرتىغا چىقىپ، بىردەم مۇنداق تۇرىدۇ. تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇرۇشقا كىرىپ، ئەڭ ئاخىرى كاپىرنى يېڭىتتى. «نېمىشقا شۇنداق قىلدىڭىز؟» دەپ كېيىن سورىغان ۋاقتىدا، ئۇ چاغدا مېنىڭ قاتتىق ئاچچىقىم كەلگەن، يۈزىگە تۈكۈرگەن ئادەمنىڭ ئاچچىقى كېلىدۇ ئەمدى. ئاچچىقىم كەلگەندە، شۇ چاغدا ئۇرۇشۇپ ئۇنى ئۆلتۈرسەم، ئۆزەمنىڭ ئىنتىقامىنى ئالغان، ئۆزەم ئۈچۈن ئۇرۇشقان بولاپ قالماي، ئاللانىڭ ئالدىدا، ئاللا ئۈچۈن ئۇرۇشقاندىكىن، ئاچچىقىمنى چىقىرىۋېتىپ، مەن تۇرۇپ، ئاللا ئۈچۈن ئۇرۇشقان كىرىپ، ئاچچىقىم يوق، پەقەت ئاشۇ ئاللانىڭ دىنىنى قوغداش نىيىتىگە مۇنداق كېلىپ، ئاندىن ئۇرۇشتۇم دەپ مۇنداق دېگەندە، شۇنچىلىك ئىنچىكە بۇ مەسىلە. مەسىلەن، ئاۋۇ بىدەنى سوقۇشتا مەسلەمە ئىبنى ئابدۇلمەلىك دېگەن بىر قوماندان، مۇسۇلمانلارغا مەشھۇر قوماندان بۇ. مۇشۇ ئىستانبۇلغا ئوخشاش چوڭ بىر كاپىرلارنىڭ شەھىرىنى پەتھ قىلغان چاغدا، بۇلار مۇشۇنداق ئەسكەرلەر كەلسە، بۇ قەلئە ناھايىتى مۇستەھكەمكەن، مۇستەھكەم، ئېگىز ئاشۇنداق. ئۇنىڭ ئىشىكلىرىمۇ تۆمۈر ئىشىكلەر، شۇنداق مەھكەم ئىشىك ئەمدى. ئۇ چاغدا ئەمدى ھازىرقىدەك مۇنداق پارتلىتىدىغان بومبا بولمىغاندىن كېيىن، ئەمدى ئىشىكنى ئاچالىسا، شۇڭا يوغان تۈۋرۈكنى ئەكىپ مۇنداق ئۇرىدۇ ئەينى. ئىشىكنى ئاچالىسا، كىرەلىسە ياخشى. ئەگەر كىرەلمىسە، سېپىلدىكىلەر ئېتىپ مانا يوقىتىۋاتىدۇ ئەمدى. شۇنداق نېمىدە ئۇرۇشۇپ باقىدۇ، ئۇرۇشۇپ، ئىشىكنى پەقەت ئاچالماي. ئاچالمىغاندىن كېيىن ئاشۇنىڭ ئىچىدە بىر ئەسكەر كېچىدە مۇنداق ئويلاپ، ئاشۇ ھېچكىمنىڭ ئەقلىگە كەلمىگەن شەكىلدە ئاشۇ كېچىدە ئاستا سىزىپ بېرىپ، ئاشۇ قەلئەنىڭ ئىچىگە كىرىپ، ئاشۇنىڭ يوغان قۇلپىسى باركەن، قۇلپىنى بۇزۇۋاتىدىكەن. قۇلپىنى ئۆزى يالغۇز، ھېچكىمگە دېمەي، قۇلپىنى بۇزۇۋېتىپ، شۇنىڭ بىلەن ئاندىن ئەتىگەندە بۇ مۇسۇلمان ئەسكەرلەر ھۇجۇمغا چىققان چاغدا قۇلپىنى بۇزۇۋەتكەن، ئىشىكنى ئۆزى ئېچىپ بېرىدىكەن. ئېچىپ بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ناھايىتى ئوڭايلىق بىلەن شەھەرنى پەتھ قىلىدىكەن، قەلئەدىن كىرىپ. كىرگەندىن كېيىن بۇ قوماندان مەسلىمە ئىبن ئابدۇلمەلىك، «مۇشۇنداق ياخشى خىزمەت كۆرسەتكەن ئەسكەر كىم؟ ئوتتۇرىغا چىقىڭلار، مەن سىلىنى بىر مۇكاپاتلىشىم كېرەك، باشقىلارمۇ سىلىنى كۆرسۇن، تەقدىرلەيلى» دەپ نېمە قىلسا، ھېچكىم گەپ قىلمايدۇ. ئەمدى ئۇنى قىلغان ئادەم ئەسكەرنىڭ ئىچىدە بار، باشقا ئادەم ئەمەس ئەمدى. ئەتىسى يەنە چىقىپ، «ھەي، ما ئۆزۈڭلارنى ئاشكارا قىلىڭلار، كىم بولساڭلار ئاشكارا قىلىڭلار ئۆزۈڭلارنى. سىلىنى مەن تەقدىرلەي، بىر مۇكاپاتلاي، بەك ياخشى ئىش قىلدىڭلار، بىزنى ئۆلۈمدىن قۇتقۇزدۇڭلار، غەلىبىگە سەۋەب بولدۇڭلار» دەپ يەنە ئۈچىنچى كۈنى يەنە چىقىپ دەپ، «ئەگەر مۇشۇ سىلەر بىر كىم چىقىپ سۆزلىمىسە، چوقۇم سۆزلىتىمەن مەن. ئاللاغا قەسەم قىلدىم» دەپ قەسەم قىلىۋاتىدۇ-دە. قەسەم قىلىۋاتقاندىن كېيىن شۇنىڭ ئالدى چېدىردا ئولتۇرسا، بىر ئادەم يۈزىنى مۇنداق يۆگىۋېتىپ، مۇنداق كىرىپ، ئەمدى ئەمىر، سىز مۇشۇ قەسەم قىلغانلىقىڭىز ئۈچۈن بۇ قەسىمى بىكارغا كەتمىسۇن دەپ، شۇڭا مەن ھازىر كېلىپ دەپ بېرىدىغان بولدۇم. ئەمما ئۈچ شەرتىم بار. بىرىنچى، يۈزۈڭنى ئاچ دېمەڭ مېنى. ئىككىنچى، ئىسمىمنى سورىماڭ. ئۈچىنچى، ئۇ مۇكاپاتنى ماڭا بەرمەڭ. ئۈچكە ماقۇل دېسىڭىز، مەن دەپ بېرىمەن. ماقۇل دېگەندىن كېيىن، ئاشۇ ئىشىكنى ئاچقان ئادەم مەندىم دەپ قاپلا كىرىپ كېتىپ، ئەسكەرنىڭ ئارىسىغا كىرىپ كېتىدىكەن. شۇنىڭدىن قاتتىق تەسىرلىنىپ، بۇ ھېلىقى مەسلىمە ئىبن ئابدۇلمەلىك ئۆمرىنىڭ ئاخىرىغىچە ھەر سەجدىدە، ئى ئاللا، مېنى ئاشۇ ئىشىكنى ئېچىۋەتكەن، ئىشىكنىڭ قۇلپىسىنى بۇزۇۋاتقان ئەسكەر بىلەن قىيامەت كۈنى بىللە بىر يەردە قىلغىن دەپ شۇنداق دۇئا قىلىپ ئۆلىدىكەن ئاخىرغىچە. دېمەك، ئانىڭ ئىخلاسىنى مانا چۈشەندى-دە ئەمدى. ئاللا تائالاغا مۇشۇنداق ئىخلاس قىلىش ئارقىلىق ئاللانىڭ مۇكاپاتىغا ئېرىشىمەن دېمەكچى. چۈنكى ئاۋۇ بۇ يەردە بىر تەقدىرلەپ قويسا، يا قەھرىمان دەپ بوينىغا بىر نەرسە ئېسىپ قويسا، ياكى ئۇنىڭغا بىر ئالتۇن، ئۇنى بۇنى بىر نېمە قىلسا، ئاللا تائالا ماڭا بېرىدىغان مۇكاپات كېمىيىپ كېتەر دەپ قورققان گەپ، بىچارە ئىدى. بىزدىكى مۇسۇلمانلار شۇنچىلىك نەرسە بولسا بەك دىققەت قىلاتتۇق بۇنىڭغا. مەسىلەن، بىزدە ئەمدى مەن كىچىك ۋاقتىمدىن تارتىپ بىزنىڭ ئەمەل ئىبادەتلىرىمىز، ياخشى ئىشلىرىمىزنىڭ ھەممىسى رىياغا قاتتىق ئارىلىشىپ كەتكەنچە، نۇرغۇن ئادەم ھەتتا پەرق ئېتەلمەيدۇ بۇ رىيا بولىدىغانلىقىنى، پەرق ئېتەلمەيدىغان دەرىجىدە بولۇپ كېتىدىكەن. شۇڭا ئاللا تائالانى بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رەسۇل، ئاللا تائالا شۇنداق بىر قىزغىنىدۇ دەيدۇ. رەسمىي قىزغىنىدۇ دەپ كەلتۈرۈلگەن ئىبارە. قىزغىنىدۇ. ئۆزى بىلەن ئۆزىگە قىلىدىغان ئەمەلنى باشقا بىرسى بىلەن قوشاپ قويسا شۇنداق ئاچچىقى كېلىدۇ دەيدۇ. ئاللانىڭ ئەڭ ئاچچىقىنى كەلتۈرىدىغان ئىشى. ئاللا شۇڭا ئاۋۇ كاپىرلارغا، ئىبادەت قىلغان كاپىرلارغا بىر غەزەپ قىلسا، ۋە ئىبادەت قىلغان ئادەمگە ئۇنىڭدىن بەكرەك غەزەپ قىلىدۇ. نېمىشقا ئىبادەت قىلغان ئادەمگە غەزەپ قىلىدۇ دېسە، ماڭا قىلغان ئىشنى نېمىشقا باشقىلارغا قوشاپ قىلىسەن؟ ئەمدى بۇرۇنقى زاماندا ھېلىقى كىچىك ۋاقتىمىزدا، لەڭگەرگە ھېلىقى مازار غوجامغا بارىمىز دەپ، ئاشۇ نېمىگە، ئىمامى غازالىغا بارىمىز دەپ بىر كېچىدە تەييارلاپ قىلساق، ئۇستازىمىز بىلىپ قېلىپ بىزنى بارغىلى قويماي ئەنداق قىلغان. قىلغان بولسا ئاشۇ يەردە ئىلىم تەلەپ كىرمەكچى ئىدۇق ئاشۇ يەردە. بىلمەيتتۇق ئەمدى ئۇ چاغدا. شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن ئىشلارنى بىز توغرا دەپ، ھەتتا ئۇستازلىرىمىزمۇ چۈشەنمەي، ئاينداق ھېلىقى شېرىك قوشۇلۇپ قالغان ئىشلار بارتتى. مازارلىققا بېرىپ، ھېلىقى دەرەخلەرگە مۇنداق لاتىنى ئېسىپ قويۇپ، تىلەك تىلەيدىغان. تۈركلەردىن باركەن ئۇ، قازاقىستاندىن باركەن، ئۆزبەكتىن بار، ھەممە ئادەمدە باركەن. ھەممىسى باركەن. ئاشۇنداق نەرسە باركەن. مەسىلەن، شۇ ئىشلارنى ئاشكارا شېرىك شۇنداقما؟ ئەمما مەخپىي شېرىك قالسا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى، مەن ئاشۇ سىلەرنىڭكى ئاشۇ مەخپىي شېرىكنى كەلتۈرۈپ قېلىشىڭنى بەك قورقىمەن. كىچىك شىركىل ئەسغەر دېگەندە، سېنىڭ كىچىك شىركنى كەلتۈرۈپ قېلىشىڭنى قورقىمەن دېگەن. قايسى كىچىك شىرك دېگەن رەسۇلۇللا دېسە، رىيا دېگەن. بۇ رىيانى نۇرغۇن ئادەم پەرق ئەتمەيدۇ، مەسىلەنچە، بەك دىققەت قىلىپ كەتمەيدۇ. مەسىلەن، دىققەت قىلماستىن بەزى ۋاقىتتا بىز بىر تەشكىلاتلاردا، مەسىلەن، بىر يەرگە بېرىپ قالىمەن مەن. بىر يىغىن ئاچىمىز، نېمىنى ئاچساق، ئاشۇ يەردە رېستورانلاردا تاماق يېگەنلەرنى چىقىرىپ، ئاشۇ يەردە كىچىككىنە بىر ئىش قىلىپ بولغۇچە شۇنىڭ رەسىمىسىنى چىقىرىپ، ئانا ھەرەمگە بارساق، مەسىلەن، ھەرەمدە ئاشۇ كەبىنىڭ ئالدىدا تۇرۇپ، ئاشۇ ئېھرام بىلەن رەسىمگە چۈشۈپ تارقىتىپ. مەقسەت نېمە بۇنىڭدىن؟ تاماق يېسەك قورسىقىمىزغا يېدۇق. ئىبادەت قىلساق ئاللا ئۈچۈن قىلدۇق. ئۇ خەققە كۆرسىتىشنىڭ نېمە ھاجىتى ئەمدى؟ بىز شۇنداق بىر مىللەتنىڭ ئەۋلادلىرىچە، بىزنىڭ ئەجدادلىرىمىز قانداق قىپتۇ دېسە، سىرتتىن بىر تاماق ياكى چىرايلىق پۇرايدىغان بىر نەرسە ياكى مېۋە ياكى بىر نەرسە ئەكەلسەڭ، ئىككىيلەن ئەكەلسە، يۆگەپ ئەكىر دەيدۇ. قوشنىلارنىڭ بالىلىرى كۆرۈپ قالسا، كۆڭلى بىئارام بولمىسۇن ئەمدى. سەن ئېلىپ يېگەننى ئېلىپ يېمەيدىغانلار بار-دە. ئاينداق قىلمىسۇن دەيتتى. ئەگەر بېرەلىسەڭ، چوقۇم قوشنا ھەققى دەپ كۆز ھەققى كۆرگەنلەرگە بەرگىن. ئەگەر بېرەلمەيدىغان شارائىتتا بولساڭ، ئەمدى بىر ئەكەلگەن نەرسە ئاز بولسا قوشنىغا بېرىپ بولالمايدۇ بەزى ۋاقىتتا. ئەمدى شۇ ئانداق كۆرسەتمەي ئەكى دەيدۇ. بۇ ئەخلاق، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆگەتكەن ئەخلاق. مۇشۇ ئەخلاق بىزنىڭ شەرقىي تۈركىستاندا، بىزنىڭ ئۇيغۇرلاردا بار، بىزنىڭ كېرىيەدە بار مۇشۇ. مەن كىچىك ۋاقتىمدا بىلەتتىم ئاشۇ. بىر قېتىم بىز بىر دادام بىلەن بىر شېكەر، 10 كىلومىكى شېكەر، ئاشۇ نېمە قىلىپ ئەكىرەتتۇق. شېكەرنى مەن يۈدۈپ ماڭسام، دادام بىلەن بىللە مېڭىۋاتاتتىم. 15-16 ياشىمدىكى ۋاقتىلىچە. قىلسام، بىزنىڭ قوشنىلاردىن بىرسى، «ۋاي، بۇ نېمە بار؟» دەپتۇ، مەن شېكەر دېسەم، دادام گەپ قىلمىدى، بىردەم مېڭىپ، ئاندا دېمەي، ئۇن ياكى باشقا بىر نەرسە دېمەمسە، ئۇ شېكەر دېگەننى ھەممە ئادەم بۇنداق ئالالمايدۇ، 1-2 كىلو ئالالمايدۇ، خەقنىڭ كۆڭلى بىئارام بولىدۇ دەپ ئايندا دېگەنچە. دېمەك، مۇنداق بىر ئەخلاق بار بىزدە. ئەمدى ھازىر نېمە بولدى؟ تەتۈرىسى. قىلغان ئىشىم تاماققا مېنىڭ يېگەن دابەنجىنى كۆرسۇن. مەن يېگەن كاۋاپنى خەق كۆرسۇن. مەن يېگەن گۆشنى كۆرسۇن. مەن قىلغان ئۆمرىنى خەق كۆرسۇن. نېمىشقا كۆرىدۇ؟ كۆرسە نېمە بولدى ئەمدى؟ ئاڭ يوق بولاپ كەتتى بىزدىچە. خېلى ئەقىللىق، خېلى ئوبدان ئادەملەرمۇ شۇنداق ھېلىقى ئىبادەتلەرنى نېمە قىلىپ، ئۇ ئېھرامغا چۈشۈپ، رەسىمگە تارتىپ. نېمىشقا قىلىسەن ئۇنى، كىمگە قىلىسەن؟ ئېھرامنى كىمگە باغلىدىڭ؟ ئاللا ئۈچۈن باغلىمىدىڭ. ئاللاغا كۆرسىتىش كەتمەيدۇ، كامېرا كەتمەيدۇ. ئاللانىڭ پەرىشتىلىرى يېزىپ تۇرىدۇ ئۇنى. شۇنىڭغا ئوخشاش ئىخلاس مەسىلىسىدە ئەمدى شۇڭا دېدۇك يا، مەخپىي قىلغان ئىشىڭ بىلەن ئاشكارا قىلغان ئىشىڭنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق پەرق بولمىسا، مەخپىي قىلغان ئىشىڭ تاق-تۇق قىلىپ قاپ، ئاشكارا قىلغان ئىش خەق بار يەردە بەكرەك مۇنداق قىلساڭ، 100% رىيا ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بىر ئىش، سەن بىر ئىش، ياخشى بىر ئىشنى تارقاتتىڭ، يا بىر ھەدىسنىڭ تەرجىمىسىنى تارقاتتىڭ، يا ئايەتنى تارقاتتىڭ، يا بىر خىزمەت قىلدىڭ، ياخشى خىزمەت قىلدىڭ ئىشقىلىپ. ئۇنى بىكىملا ماختىسا، ناھايىتى خوش بولاپ كەتسەڭ. ئەمدى ئىنسان دېگەننىڭ تەبىئىتىدە ماختىسا خوش بولىدۇ. لېكىن ماختىسا خوش بولاپ، بىرلىرى سۆكسە، روھىڭ چۈشۈپ، پەقەت مۇنداق قىلىپ كەتسەڭ، خۇددى ئۇنى ئاش ئىنسان ئۈچۈن قىلغانلىق چىقىپ تۇرۇپتۇ يەردە. ئۇ ئاللا ئۈچۈن قىلغان ئادەم، ئاي، سەن نېمە دېسەڭ دېمەمسەن، پەرۋايىم پەلەك، ماختامسە، تىللامسە، نېمە دېسەڭ دېگىن، مەن ئاللا ئۈچۈن قىلدىم دەيدۇ-دە. شۇ مۇشۇنداق ئىشنى ناھايىتى ئىنچىكە مەسىلە، نۇرغۇن ئىشنى قىلىپ، مەسىلەن، توققۇز دانە تاتلىق مېغىزنى يەپ، بىر دانە ئاچچىق مېغىزنى يېسەڭ، ئاغزىنى تۈكۈرۈۋېتىشكە توغرا كېلىپ قالىدۇ-دە. شۇنداقمۇ ئەمدى؟ ئاچچىق بولاپ قالدىغۇ. شۇنىڭغا ئوخشاش، ئاش ئىبادەتنى جاپا تارتىپ قىلغاندىكەن، ھەممىنى جاپا تارتىپ قىلغاندىكەن، مۇشۇنى ئاللا تائالاغا پاك-پاكىزە ئاللاغا بىر تەقدىم قىلالىشىمىز ئۈچۈن ئاينا ئىشلارغا ناھايىتى بەك دىققەت قىلىش كېرەك-دە بۇ. ئەمدى ئىبادەت دېسەك، ئەمدى سىلەر بۇنداق چۈشىنىپ قالماڭلار ئەمدى. مۇشۇ ناماز ئوقۇش، روزا تۇتۇش، قۇرئان ئوقۇش، دۇئا قىلىش دېگەنگە ئوخشاش، بۇ ئىبادەت. تامام، بۇمۇ ئىبادەت. ئەمما ئىبادەت ئىككى تۈرلۈك ئەمدى. ئىبادەت، بىرسى رەمزىي ئىبادەتلەر، سىمۋوللۇق ئىبادەت. سىمۋوللۇق دېگەن مۇنداق كۆرسىتىشكە تېگىشلىك ئىبادەتلەر. يەنى ئىسلامنىڭكى سىمۋول، شوئارغا ئوخشاش كۆرۈنۈپ تۇرىدىغان ئىبادەت. مەسىلەن، مۇسۇلمانلاردا روزا بار، زاكات بار، ھەج بار، قۇرئان ئوقۇش بار، دۇئا قىلىش بار دەيمىز، مەسىلەن، بۇ بار. ئۇندىن كېيىن مۇئامىلىۋى ئىبادەت. مۇئامىلىۋى ئىبادەت دېگەن دۇرۇسلۇققا مەركەزلىشىش، دۇرۇسلۇققا، مۇئامىلىدە دۇرۇسلۇق، ۋەدە قىلغان ۋەدەڭگە تۇرۇش، يالغان گەپ قىلماسلىق، ساختىپەزلىك قىلماسلىق، رەھىم-شەپقەتسىزلىك قىلماسلىق، قاتتىق قوللۇق قىلماسلىق دېگەنگە ئوخشاش ئەمدى مۇئامىلىۋى ئىبادەت. ئىسلامدا مۇئامىلىۋى ئىبادەت ئىبادەتنىڭ 95 پىرسەنتىنى تەشكىل قىلىدۇ. 5 پىرسەنتى رەمزىي ئىبادەت. رەمزىي ئىبادەتنى سانىغىلى بولىدۇ. ناماز ئوقۇش، روزا تۇتۇش، قۇرئان ئوقۇش، سەدىقە بېرىش، ئۇ، بۇ، بۇ، بۇ دەپ سانىغىلى بولىدۇ. ئەمما ما مۇئامىلىۋى ئىبادەتنى ساناپ بولغىلى بولمايدۇ. بۇ ناھايىتى بەك جىق. ئەسقاتىدىغىنى مۇئامىلىۋى ئىبادەت. ئەمما ئاۋۇ رەمزىي ئىبادەت، ھېلىقى سىمۋوللۇق ئىبادەت دېگىنىمىز، سىمۋوللۇق ئىبادەت ئۇزۇن سەپەردىكى بىزنىڭكى ھېلىقى بېنزىن قاچىلايدىغان پونكىتقا ئوخشاش. مەسىلەن، بىز بېنزىن قاچىلايمىز، بېنزىن قاچىلايمىز، ئاشۇنداقتا ماڭىمىز، شۇنداقمۇ؟ شۇڭا رامىزان، روزا، زاكات، ناماز، قۇرئان ئوقۇش، دۇئا بىزنى ئاشۇ يولدا سابىت تۇتۇپ تۇرىدۇ. بىز ئالدىمىزغا مېڭىۋېرىمىز. ئەمما غايە بۇ ئىبادەتنى قىلىش ئەمەس. غايە مۇئامىلىۋى ئىبادەتتە مۇكەممەللىشىش. شۇڭا قۇرئان كەرىمدە «ئىننە سالاتە تەنھا ئەنىل فەھشاي ۋەل مۇنكەر» دەيدۇ. ناماز ئادەمنى گۇناھتىن توسىدۇ دەيدۇ. نامازنىڭ ۋەزىپىسى ئادەمنى گۇناھتىن توسۇش دەيدۇ ئەمدى. قۇرئاننىڭ تەبىرى بىلەن. ئادەمنى گۇناھتىن توسسا نېمە بولىدۇ؟ ئەخلاقلىق بولىدۇ. شۇنداقمۇ؟ گۇناھ قىلماق ئەخلاقلىق بولىدۇ. شۇ ناماز ئەخلاقلىق قىلىدۇ سېنى دەيدۇ. رامىزاندا «لەئەللەكۇم تەتتەقۇن» دەيدۇ. «كۇتىبە ئەلەيكۇمۇس سىيامۇ كەما كۇتىبە ئەلەل لەزىنە مىن قەبلىكۇم لەئەللەكۇم تەتتەقۇن». سىلەرگە رامىزان روزىسى پەرز قىلىندى، سىلەردىن ئىلگىرىكى پەرز قىلىنغان ئوخشاش. سىلەر تەقۋادار بولۇشۇڭلار ئۈچۈن. تەقۋادار بولۇشۇڭلار ئۈچۈن روزا تۇتىسىلەر دەيدۇ. يەنى باشقا ئىش ئۈچۈن ئەمەس. ھەممىسى ئومۇمەن ئاللا رازىلىقى ئۈچۈن. ئەمما ما ئىشنىڭ قايسى قايسىغا، قايسى دورا قايسىغا پايدا قىلىدۇ دېسە، رامىزان دېگەن دورا سېنى تەقۋا قىلىدۇ. رامىزان دېگەن دورا سېنى تەقۋا قىلىدۇ. قانداق تەقۋالىق دېگەن نېمە دېسە، تەقۋالىق دېگەن مەسئۇلىيەت بىلەن ياشاش. ئاللاغا قارىتا مەسئۇلىيىتىڭ، ئائىلەڭگە قارىتا، دوستلىرىڭغا قارىتا، ۋەتىنىڭگە قارىتا، مىللىتىڭگە قارىتا، قوشنىلىرىڭغا قارىتا، ئۆزۈڭنىڭ شۇ مەسئۇلىيىتى بىلەن ياشاش، قىلىشقا تېگىشلىكنى قىلىش، ئاشۇ ئۆزىنى سوغان خاننىڭ ئالدىغا بارماپتۇ دەيدىغان گەپ بارغۇ بىزدە. شۇ تەقۋالىق دېگەن. شۇ تەقۋالىقنى ساقلىنىش دېگەن بولدى. تەقۋالىقنىڭ مەنىسى ساقلىنىش. ساڭا بىر نېمە، تەنقىد ياكى جازا ياكى نېمە كېلىپ قېلىشتىن ساقلىنىش. مەسىلەن، ماشىنا ھەيدىگەندە قىزىل چىراغتىن ئۆتۈپ كەتمەسلىك، رىئايە قىلىش. شۇمۇ ئاي تەقۋالىقنىڭكى ئاۋۇ ساقلىنىش دېگەن مەنىسى شۇ، شۇڭغىمۇ كىرىدۇ. چۈنكى ئاۋۇ جازا يېيىشتىن ساقلىنىش. ماشىنا ھەيدىگەن دىققەت بىلەن ھەيدەيسەن، جازا يېيىشتىن ساقلىنىسەن. يولدا ماڭغان چاغدا بىر كىمگە ئۇرۇلۇپ بېرىشتىن ساقلىنىسەن. شۇڭا تەقۋالىق دېگەن نېمە دەپ ئۇمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ، ئۇبەي ئىبنى كەئب رەزىياللاھۇ ئەنھۇ ئىككىلىسى ئالىم ئەمدى. بىرسىدىن سورايدۇ-دە بۇنداق، تەقۋالىق دېگەن سىزگە نېمە دېسە، سىز بۇنداق تىكەنلىك يەردە مېڭىپ باققانما دەيدۇ، شوخىلىق يەردە مېڭىپ باققانما دەيدۇ. ھە، ماڭغان، قانداق ماڭغان دېسە، ئاي، تىكەن كىيىمىمگە يامىشىۋالمىسۇن ياكى ھېلىقى بۇ يەر پۇتلىرىمغا كىرىپ كەتمىسۇن دەپ، ئاشۇ ئېتەكلىرىمنى مۇنداق تۈرۈپ، دىققەت بىلەن ماڭغان دەيدۇ. تەقۋالىق دېگەن ئاشۇ دەيدۇ. يەنى ھايات مۇساپىسىدە ئاشۇنداق مېڭىش، تەقۋا، دىققەت بىلەن مېڭىش شۇ تەقۋالىق. بىز كىچىكىمىزدىن تارتىپ سەللىسى يوغان ئادەمنى تەقۋا، ساقىلى ئۇزۇن ئادەمنى تەقۋا، قولىدا تەسبىھى بار ئادەمنى تەقۋا، ئۇزۇن مىنەنچە بەرگەن تەقۋا دەپ چۈشىنەتتۇق ئەمدى. تامام، ئۇ ئانىڭ نەتىجىسى، قەلبتىكى تەقۋالىقنىڭ نەتىجىسى ئاۋۇ. تەقۋالىقنىڭ ئۆزى ئەمەس. شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىمان 70 نەچچە نېمە، شاخ. بىرىنچىسى، ئەڭ يۇقىرىسى لا ئىلاھە ئىللاللا، مانا شۇنداقما؟ ئەڭ تۆۋىنى يولدىكى ئەزىيەتنى ئېۋىتىش. يولدىكى ئەزىيەتنى ئېۋىتىش دېگەننىڭ ئۆزى ئىمان ئەمەس. ئىماننىڭ ئىپادىسى. قەلبىڭدە ئىنسانلارغا زىيان يېتىدىغان ئىشتىن مەن يولنى تۇتاي، ساق نېمە قىلاي، ئىنسانلارغا زىيان يەتمىسۇن، بىر كىمگە زىيان يەتمىسۇن دېگەن بىر تۇيغۇ، سەندىكى شۇ ياخشى نىيەت، ئاشۇ نىيەتنىڭ ئۆزى ئىماننىڭ، ئىمان ئاۋۇ. ئۇنىڭدىكى ئېۋىتىشنىڭ ئۆزى ئاشۇنىڭ ئىپادىسى. شۇنىڭغا ئوخشاشتا. شۇڭا بۇ تەقۋالىق دېگەن ئاشۇ ئەمدى. رامىزان بىزنى تەقۋا قىلىش، نېمە؟ ئەمدى زاكات توغرىسىدا، زاكات توغرىسىدا دەيدۇ، خۇز مىن ئەمۋالىھىم ساداقاتان تۇتەھھىرۇھۇم ۋە تۇزەككىھىم بىھا دەيدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇلارنىڭ بايلىرىنىڭ پۇل مېلىنى ئالغىن، كەمبەغەللەر تارقىتىپ بەرگىن ئېلىپ، شۇنىڭ بىلەن ئۇنىڭ پۇل مېلى ئۆسىدۇ ۋە ئۇلارنىڭكى كۆڭلىدىكى ھېلىقى مۇنداق بېخىللىق، پۇل مالنى چىڭ تۇتۇۋالىدىغان مۇنداق نېمە، بۇنىڭ پاكلىنىدۇ دەيدۇ. دېمەك، بەرگەن ئادەم مەردلىككە ئۆگىنىدۇ. مەردلىككە ئۆگىنىدۇ. مەسىلەن، مەرد ئادەملەرنىڭ ئارىسىدا دوست بولاپ، مەرد ئادەملەر بىلەن ئۆسكەن ئادەم، بىللە دوست بولغان ئادەم، ئاشۇنىڭغا ئوخشاش بەگەك بولىدۇ. پەقەت ئاغاقلار بىلەنلا دوست بولغان ئادەم، ئۇ بەگەك ئەمەس، ئاغاق بولاپ قالىدۇ. راست شۇنداق ئەمەلىيەتتە. مەسىلەن، قىمارۋاز بىلەن دوست بولغان ئادەم قىمارۋاز بولىدۇ. ئومۇمەن، ھاراقكەش بىلەن دوست بولغان ئادەم ھاراقكەش. شۇنىڭغا ئوخشاش گەپ قالدى. ئومۇمەن، 100% بولمىسىمۇ، شۇنداق ئادەملەر دوست بولغاندىكىن، شۇ، ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇڭا بىر كىمنى باھالىماقچى بولسا، ئۇنىڭ دوستىغا قارا دەيدۇ، دوستى قانداق؟ شۇڭا ياخشى ئادەملەر، شۇ قۇرئان كەرىمدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇتتەقۇللاھە ۋە كۇنۇ مەئەسسادىقىن. ئى ئىمان ئېيتقانلار، ئاللاھتىن قورقۇڭلار ۋە ياخشىلار بىلەن، راستچىللار بىلەن بىللە بولۇڭ دەيدۇ. راستچىللار بىلەن بىللە بولساڭ، سىلەرمۇ راستچىل بولىسىلەر دېمەكچى قۇرئاننىڭ ھۆكمى بىلەن-دە. شۇڭا ياخشىلار بىلەن بولۇش، ياخشىلار بىلەن ئولتۇرۇپ قوپۇشنىڭ ئۆزىمۇ ئىبادەت. ياخشىلار بىلەن ئولتۇرۇپ قوپاش، ئۇنىڭ ئۆزى ئىبادەت. نېمىشقا؟ بىرسى بىرسىگە نەسىھەت قىلىشىدۇ، نېمە قىلىشىدۇ. ئەمدى نېمە توغرىسىدا؟ ھەج توغرىسىدىمۇ، فەلا رەفەسە ۋەلا فۇسۇقە فىل ھەج دەيدۇ. ھەجدە جېدەل ماجىرا قىلىش يوق، تىللىشىش يوق، مۇنداق دەيدۇ. ھەج دېگەندە بىر 2-3 مىليون ئادەم بىر مەيدانغا كېلىپ تۇرۇپ قىلغاندىن كېيىن ئىبادەتنى، بەزى بىرسى ئىستىمەستىن بىرسىنىڭ پۇتىغا دەسسەپ سالىدۇ، بىرسىگە زىيان يەتكۈزۈپ سالىدۇ، بىرسىگە ئىشقا ئىختىيارسىز ئەمدى بىرسىگە، ئاشۇ كۆڭلىنى كەڭ تۇتۇپ، كۆڭلىنى كەڭ تۇتۇپ، كەچۈرۈۋەتتىم، بولدى، مەن ھېچقانداق خاپا بولمايمەن دېگەندەك، ئاشۇنداق ئۆزىنى بىر قانچە كۈن كۆندۈرگەن ئادەم ھايات مۇساپىسىدە بېشىغا ھەر قانچە خاپىلىق كەلسىمۇ، قېرىنداشلىرىدىن، دوستلىرى تەرەپتىن شۇنداق كۆڭۈلسىزلىك ئىش كەلسىمۇ، ئاشۇنى كەچۈرەلەيدىغان بولىدۇ-دە، ھەج ئاشۇنى ئۆگىتىدۇ. دېمەك، قۇرئان ئوقۇشتا، مەسىلەن، قۇرئان ئوقۇش دىلنى يۇمشىتىدۇ. ئىننەمەل مۇئمىنۇنەللەزىنە ئىزا زۇكىراللاھۇ ۋەجىلەت قۇلۇبۇھۇم ۋە ئىزا تۇلىيەت ئەلەيھىم ئاياتۇھۇ زادەتھۇم ئىمانە دەيدۇ. ئۇلارغا، ھەقىقىي مۆمىنلەرگە قۇرئان ئوقۇلسا، ئۇلارنىڭ ئىمانى كۈچلىنىدۇ دەيدۇ. دېمەك، مۇشۇنىڭ ھەممىسى ئىماننى كۈچلەندۈرۈش، ئەخلاقنى يۈكسەلدۈرۈش، تەقۋالىقنى ھاسىل قىلىش، گۇناھدىن ساقلىنىش دېگەن ھەممىسى بۇلار ئادەمنى نېمە قىلماقچى؟ بىر دۇرۇس بىر ئىنسان قىلماقچى. دۇرۇس بىر ئىنسان قىلماقچى. دېمەك، مۇشۇ ئىبادەتنىڭ ھەممىسى بىزنى دۇرۇس قىلماقچى ئىكەن. ئەمما ئىبادەتنىڭ ھەممىنى قىلىپ تۇرۇپ، ئۇ ئادەم پەقەت دۇرۇس ئەمەس. يالغانچى، كاززاپ، ئالدامچى، يۈرىكى قاتتىق. ئاندىن، دېمەك، پۈتۈن ئەيىبنىڭ ھەممىسى بار. بۇنداق بولسا، بۇ ئادەم دوختۇرنىڭ دارىسىنى يەپ تۇرۇپ ساقايمىغان كېسەلگە ئوخشاش. بەزى بىر كېسەللەر بارغۇ، مەسىلەن، ئاسپىرىننى باش ئاغرىققا داۋا دەپ چىقىرىلىدۇ، شۇنداقمۇ؟ بەزى ئادەمگە ئاسپىرىن يېسىمۇ پايدا قىلماسلىقى مۇمكىن. بەزى ئادەمگە پايدا قىلىدۇ، بەزى ئادەمگە پايدا قىلماسلىقى مۇمكىن. ئەمما پايدا قىلمىغاندىن كېيىن، بۇ ئاسپىرىن دېگەن باكار نەرسە ئىكەن، پايدا قىلمايدىكەن، ئېتىۋاتساق بۇ دېگىلى بولامدۇ؟ ئانداق ئەمەس. مەمەت ئاخۇنغا پايدا قىلمىسا، سەمەت ئاخۇنغا پايدا قىلىدۇ ئەمدى ئۇ. ئاشۇنداق گەپ. شۇڭا ئاشۇنىڭغا ئوخشىتىمەن مەن. مۇشۇ ھېلىقى ھەممە ئىبادەتنى قىلىپ تۇرۇپ، دۇرۇس بولالمىغان ئادەم، بۇ ئىبادەت پايدا قىلمىغان ئادەم. دۇرۇس پايدا قىلمىغان، پايدا قىلمىغان ئادەم. شۇڭا بۇ يەردە قۇرئان كەرىمدىمۇ شۇڭا ھېچقانداق ئەمەل ئىبادەت جىق قىلغاننى ماختىمايدۇ. ھېچقايسى يەردە. تەبارەكەللەزى بىيەدىھىل مۇلكۇ ۋە ھۇۋە ئەلا كۇللى شەيئىن قەدىر، ئەللەزى خەلەقەل مەۋتە ۋەل ھايات لىيەبلۇۋەكۇم ئەييۇكۇم ئەھسەنۇ ئەمەلە دەيدۇ. ئاللا ھايات بىلەن ۋە نېمىنى، ئۆلۈم بىلەن تىرىكلىكنى، ھاياتنى ياراتتى ئاللا. نېمىشقا؟ سىلەرنىڭ قايسىڭلارنىڭ ئەڭ ياخشى ئىش قىلىدىغان، ئەڭ ياخشى ئەمەل قىلىدىغانلىقىنى بىلىش ئۈچۈن دەيدۇ. ئەڭ ياخشى ئەمەل دېگەن قانداق؟ ئەڭ ئىخلاسلىق ئەمەل. ئەڭ ئىخلاسلىق ئەمەل 1 گرامى، 1 گرامى ئىخلاسسىز ئەمەلنىڭ 1 توننىسىدىن يۇقىرى كېلىدۇ. شۇڭا ئىنسانلار ھېلىقى ئالتۇننى گراملاپ تارتىدۇ. بىزنىڭ زەرگەر ئۇستاملار بارتتى كىچىك ۋاقتىدا. زەرگەر ئۇستاملار مۇنداق گراملار بارتتى مۇنداق. سەلەپ تارتىدۇ ئالتۇننى، سەلەپ تارتىدۇ. ئەمما كۈمەننى توننىلاپ تارتىدۇ. توننىلاپ تارتىدۇ. نېمىشقا؟ ئىككىلىسى مەدەن. ئەمما كۈمە بىلەن ئالتۇننىڭ پەرقىنى بىلىسىلەرغۇ ئەمدى. ئىخلاسسىز قىلغان جىق ئەمەل كۈمەگە ئوخشاش. ئاۋۇ ئىخلاسلىق قىلىنغان، ئىخلاسلىق قىلغان كىچىككىنە ئەمەل ئالتۇنغا ئوخشاش. شۇڭا بىزدە ئەمەلنى جىق قىلىش ئەمەس، ئىبادەتنى جىق قىلىش ئەمەس. ئەڭ ۋايىغا يەتكۈزۈپ مۇكەممەل قىلىش، سۈپەتلىك قىلىش، سۈپەت مۇھىم. شۇ مۇسۇلمانلاردىن مەسىلەن، مۇسۇلمانلارنىڭ سانى كۆپەيدى دەپ خوش بولىمىز مەسىلەن. تامام، سانى كۆپەيگىنى ياخشى. ئەمما سۈپەتلىك مۇسۇلماننىڭ سانى كۆپەيسە، بىز ئۇنىڭغا خوش بولىمىز. ئەمما ھېچنېمىگە كارغا كەلمەيدىغان، يەر زېمىنگە يۈك بولىدىغان، ھېچقانداق پايدىسى يوق ئىنسانلارنىڭ سانىنىڭ كۆپەيگىنىنىڭ نېمە پايدىسى؟ روھىدا مۇشۇنداق جىھاد روھى بار. ئاللاھنى رازى قىلىش روھى بار. ۋەتىنىنى سۆيىدىغان، ئاللاھقا باغلانغان مۇشۇنداق ئىنساننىڭ سانى كۆپەيسە، پەيغەمبىرىمىز پەخىرلىنىدۇ، بىزمۇ پەخىرلىنىمىز ئاشۇنداق ئىنساندا. ئەمما ئېتى مۇسۇلمان، يەر يۈزىگە ئېغىر كېلىدىغان، ھېچكىمگە پايدىسى بولمايدىغان، مۇنداق بىر ئىنسانلارنىڭ نېمىگە پايدىسى بار؟ ئۇنىڭ ئىسلامغىمۇ پايدىسى يوق، بىزنىڭ خەلقىمىزگىمۇ پايدىسى يوق، ۋەتەنگىمۇ پايدىسى يوقچە. شۇ دېمەكچى بولغىنىمىز، ئىبادەتلەرنىڭ ھەممىسى، ئىبادەتلەرنىڭ ھەممىسى بىزنى مۇكەممەل قىلىش ئۈچۈن. شۇڭا مۇئامىلىۋى ئىبادەت ئاشۇ رەمزىي، ھېلىقى سىمۋوللۇق ئىبادەتتىن بەك مۇھىم. ئەمدى يەنە بىر نەرسىنى دەپ بېرەي مەن. ئەمدى مۇشۇ ئىبادەتلەر بولسا، مۇشۇ بىزنىڭ مۇشۇ سىمۋوللۇق ئىبادەتلەر دەيمىز يا، مۇشۇ سىمۋوللۇق ئىبادەتلەرنى قىلىپ، مۇئامىلە ئىبادەتلەردە ئوسەي كەتكەن بولساق، مۇشۇ سىمۋوللۇق ئىبادەتلەر شۇنى قۇتقۇزالامدۇ دېسەك، قۇتقۇزالمايدىكەن. مەسىلەن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە، بىر قەۋملەر بار دەيدۇ. قىيامەت كۈنى ئۇ قەۋمنى كەلتۈرىدۇ. جىبىلى تىھامادەك جىق ئەمەل قىلغان، تىھاما تېغى دەيدىغان بىر تاغ بار، سەئۇدى ئەرەبىستان، تىھاما دېگەن بىر يەر بار. ئېگىز تاغلار. تاغدەك ئەمىلى بار، ئەمما ئۇنىڭ ئەمىلى قىيامەت كۈنى ئاشۇ مۇنداق توزدەكلا، مۇنداق بوران چىقسا توزۇپ كەتكەن توزدەكلا بولاپ كېتىدۇ. ئۇ ئادەم قانداق قىلغان كىشىلەر، يا رەسۇلاللا، بىز بىلىۋالايلى ئاشۇنى دېگەندىكىن، كۈندۈزى مۇسۇلمانلار بىلەن بىللە ئىبادەت قىلىدۇ، كېچىسى، يەنى ئادەم يوق چاغدا ھارام ئىش قىلىدۇ دەيدۇ. ئەمدى ھارام ئىش دېسە بىزنىڭ ئەقلىمىزگە كېلىدۇ، ھارام ئىش، جازانىخورلۇق قىلىش، ھاراق ئىچىش، قىمار ئويناش، زىنا قىلىش. تامام، بۇمۇ ھارام. ۋەدىسىگە تۇرماسلىق، يالغان ئېيتىش، ئالداش، بىكىمنىڭ ئابرۇيىنى تۆكۈش، بىكىمنىڭ غەيۋىتىنى قىلىش دېگەنمۇ ھارام. جامدە. ھەممىسى ھارام ئەمدى ئۇ. ھاراملىقتا ھەممىسى ئوخشاش. لېكىن دەرىجىسى بىرسىنىڭكى يۇقىرى، بىرسىنىڭ تۆۋەن بولدى، گۇناھ دەرىجىسى. لېكىن ھاراملىقتا ھەممىسى ئوخشاش، جامدە. شۇڭا ئاشۇ ھارام نەرسىلەردىن يىراق تۇرالمايدۇ، شۇڭا ئەمەل ئىبادىتى باكاۋلاپ كېتىدۇ دەيتتەم دانى. ئۇندىن كېيىن روزا تۇتقانلىق توغرا، روزا توغرىسىدا مەسىلەن، سىز نەچچە قېتىم ئاڭلىغانسىز، ھەر رامىزاندا ئاڭلايسىلەر ئۇنى. مەسىلەن، ھېلىقى يالغان گەپ قىلىشنى، يالغان گۇۋاھلىق بېرىشنى تاشلىمىغان ئادەمنىڭكى روزا تۇتتۇم دەپ، ئاشۇ قورسىقىنى ئاچقۇزۇپ، ئۆزى ئۇسسۇز قىلغىنىنىڭ ھېچقانداق پايدىسى يوق دېگەن ھەدىس بار، سەھىھ ھەدىسلەر. ئۇ رامىزانمۇ ئۇ يەردە دۇرۇس بولمىغان، ئۇمۇ كېتىپ قالدى. ھەج توغرىسىدا بىرلىرى دەيدۇ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۆزىدە بىر ئادەمنى چىقىپ دەيدۇ، لەببەيك ئاللاھۇممە لەببەيك دەپ ھەجگە چىقىدۇ. چىققاندىن كېيىن ئۇنىڭ بىر پەرىشتە، ھەي كاززاپ، لا لەببەيك ۋە لا سەئدەيك. لەببەيك ئەمەس ساڭا، خوش كەلمىدىڭ، سەن ئاشۇ كىشىلەرنىڭ ھەققىگە ھەج قىلدىڭ، دۇرۇس ئەمەس سېنىڭ دەپ قايتۇرۇۋاتىدۇ دەيدۇ. ئۇنىڭغا ھەج توغرىسىدا، نېمە، زاكات توغرىسىدا بىر ئايەت بار. لەن يەتەقەببەلەللاھۇ مىنكۇم ئىننەكۇم كۇنتۇم قەۋمەن فاسىقىن دەيدۇ. سىلەر ئاللانىڭكى يولىدىن چىققانلىقىڭلار ئۈچۈن سېنىڭ بەرگەن نەرسەڭلار قوبۇل بولمايدۇ دەيدىغان ئايەتتە. دېمەك، ھەممە بىز چوڭ بىلگەن ئاشۇ ئىبادەتلەرنىڭ ھەممىسىنى، ئەگەر ئاشۇ ئىشلىرىمىز دۇرۇس ئوسەي كەتكەن بولسا، دۇرۇس بولمايدىغان بولسا، ئاشۇنىڭكى ھەممىسىدىن يەپ كېتىدىكەن. يەنە بىر ھەدىس بار، ئىمام مۇسلىمنىڭ رىۋايىتى، سىز جىق ئاڭلىغانسىلەر ئۇنى. قىيامەت كۈنى، نېمە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى ئولتۇرۇپ دەيدۇ، بىزنىڭ، سىلەر كىمنى پۇلسىز قالغان، قۇرۇق قول قالغان ئادەم دەيسىلەر؟ مۇفلىس دەيدۇ. مۇفلىس دېگەن تۈركچىدە ئىپلاس ئەتتى دەيدۇ يا. مۇفلىس دېگەن كىم دېسە، دىرھەم يوق، دىنار يوق ئادەمنى بىز مۇفلىس دەيمىز دېگەن. قىيامەت كۈنى مېنىڭ ئۈممىتىمنىڭ مۇفلىسلىرى ناماز بىلەن كېلىدۇ، روزا بىلەن كېلىدۇ، زاكات بىلەن، ھەج بىلەن، ھەممىسى بەشتە بەش تولۇق كېلىدۇ. ھەممىسى تولۇق بۇنىڭ دەپتىرىگە تولۇق يېزىقلىق دەيدۇ. ئەمما ئاشۇ ئۇ بىرسىنى ئۇرغان، بىرسىنىڭ ھەققىنى يېگەن، بىرسىگە ئەزىيەت بەرگەن، بىرسىنى زىيانغا ئۇچراتقان، بىرسىنى چېقىشتۇرغان، بىرسىنى ئۇ قىلغان، بۇ قىلغان، بۇ قىلغان. شۇنىڭ بىلەن بۇنىڭكى ئاشۇ ئەكەلگەن ياخشى ساۋابلىق ئەمەللىرى گۇناھلىرى ئۈچۈن، ئادەملەر ئۈچۈن بېرىلىدۇ دەيدۇ. ئانىڭغا گۇناھلىرى ئۈچۈن ئانىڭغا بېرىلىدۇ دەيدۇ. ئەگەر تۈگەپ قالسا بۇنىڭ ياخشى ئەمەللىرى، ئانىڭ گۇناھلىرى ئۈستىگە ئارتىلىپ دوزاخقا كىرىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىخلاس توغرىسىدا گەپ قىلىۋاتاتتۇققۇ. ئىخلاسنىڭ يەنە بىر مۇھىم نەرسىسى. ئىخلاسنى ئاللا تائالادىن باشقا ھېچكىم بىلمەيدۇ. پەرىشتىلەر يازاي دېسىمۇ بىلمەيدىكەن ئىخلاسنى. شۇڭا پەرىشتىلەر نېمىنى يازىدۇ دېسەڭ، ئەقلىڭدە بولاپ قالسۇن. پەرىشتىلەر سېنىڭ زاھىرىي ئەمەللىرىڭنى يازىدۇ. نامازغا چىققىنىمىزنى يازىدۇ، روزا تۇتقىنىمىزنى يازىدۇ، قۇرئان ئوقۇغىنىمىزنى يازىدۇ، زاكات بەرگىنىمىزنى يازىدۇ. قىلغان ھەرىكىتىمىز بىلەن جاۋارىھ، يانچۇقىمىزنى چىقىرىپ، پۇلنى چىقىرىپ بەرگىنىمىز، قىلغان ھەرىكىتىمىزنى پەرىشتە يازىدۇ. ئېنىق بۇ. خۇددى كامېرا قارىساڭ، كامېرا قاپ قويسا، كامېرا ئاشۇنى يازىدۇ يا. كامېرا ئادەمنىڭ كۆڭلىدىكىنى بىلەمدۇ؟ بىلمەيدۇ، شۇنداقمۇ؟ پەرىشتىلەرمۇ كامېراغا ئوخشاش كۆڭلىدىكىنى بىلمەيدۇ. ئۇ كۆڭلىدىكىنى ئاللا بىلىدۇ. شۇڭا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەدىسنى، ئىخلاس شۇنداق نەرسىكى، شەيتان ئۇنى بىلمەيدۇكى، بۇزۇۋاتسۇن. بۇزۇۋېتىش ئۈچۈن شەيتان شۇنداق تىرىشسىمۇ بىلمەيدۇ. پەرىشتە يازاي دەپ قەلەمنى تەل تۇڭسىمۇ، پەرىشتە يېزىش ئۈچۈنمۇ بىلمەيدۇ ئۇنى دەيدۇ. نېمىشقا بىلمەيدۇ؟ بىلمەيدۇ ئەمەلىيەتتە. چۈنكى كامېرا سېنىڭ نىيىتىڭنى بىلمەيدۇ. بىر ئادەمگە كامېرا ئەدە قاپ قاپتىكەن، بىر ئادەم داموللامنىڭ ئۆيىگە كىردى. بۇ ئادەمنىڭ نېمە نىيەت بىلەن كىرگەنلىكىنى كامېرادىن سورىساق بىلمەيدۇ. بىلمەيدۇ ئۇ. پەقەت شۇ كىرگەنلىكىنى دەپ بېرىدۇ. پەرىشتە شۇنىڭغا ئوخشاشلا بىلىدۇ. ئاشۇندىقىنى بىلىدۇ. كۆرگىنىنى يازىدۇ پەرىشتە، بىلگىنىنى يازىدۇ. ئەمما قەلبىدىكى ئىخلاسنى ئاللا ئۆزى يازىدۇ. شۇڭا ئىخلاس ئاجايىپ بەك مۇھىم، بەك مۇھىم. شۇڭا بەزى پەرىشتىلەر ھەيران قالىدۇ. مىسال، ما ئادەم مۇنداق، مۇنداق بىر ئىشنى قىلاتتى، بەزى بىر يامان ئىشلىرى چىقتى دەپ قىلغاندىكىن، دوزاخقا كىرىپ كېتىشى مۇمكىن بۇ ئادەم دېسە، قارىسا ئۇ ئادەم جەننەتكە كىرىپ كەتكەن. شۇنداق قارىسا، ئاللا تائالا ئۇنىڭغا، سەن بىلمەيدىغان نۇرغۇن ئەمەللىرى بار بۇنىڭ، مانا قەلبىنىڭ ئەمەللىرى بار. شۇڭا ئەمەل ئىككى يا. جاۋارىھنىڭ ئەمەللىرى، قەلبنىڭ ئەمەللىرى. قەلبنىڭ مۇنداق ئەمەللىرى بار دەپ كۆرسىتىدۇ.